ہاں، بھیا ساݙی سݨ گھنو، اساں غریب لوک ہیں، اتھاں کے ٻیٹھے سے، سرکاری زمین ساکوں ملی ہے، ساکوں روز آ ویندن، دھمکیاں ݙیندن، اساݙے کئی واردات کر چکن اے لوک۔ کئی دفعہ ساݙے گھریں چ پئے ہن، عید کوں ݙوجھا ݙینہہ ساݙے گھریں چ پئے ہن، ساکوں مارݨ دیاں دھمکیاں ݙتے نے۔ ساکوں آکھیے نے تساں نکل ونڄو اتھوں، نہ تاں اساں کجھ ٻیا کر ݙیسوں تہاݙے نال۔ بے عزتیاں کریندن، روز ساݙے گھریں ٹپ امدن، روز ساݙے نال لڑدن۔ اتھوں والے ساکوں پریشان کیتی کھڑن۔ تھاݨے تے ڳئے ہو تساں؟ جی ہاں، تھاݨے تے ڳئے ہاسے اساں، اساݙی کوئی نہیں سݨدا۔ کیوں نہیں سݨدے؟ کیا وجوہات ہے؟ کیا پتہ انہیں رشوت ݙتی کھڑن، کیا کیتی کھڑن، ݙاڈھے لوک ہن، اساں غریب ہیسے، اساݙی کوئی نہیں سݨدا۔ ابھی آپ کا کیا مطالبات ہیں؟ ساݙا مطالبہ ایہو ہے جو انہیں FIR تھیوے انہاں لوکیں تے، تے سزا پاون۔ ابا ساݙے نال گھر آن لڑین، بے عزتیاں نال کیتے نے، بے عزتے تھی کنی تے ننگے تھی تے آتی تھی، پستول تے بندوخاں چائی۔ میرے ٻال چھوٹے بھڄ بھڄ ذلیل تھین۔ SHO آکھدے کھڑوں تھاݨیدار، او نہیں سݨدے۔ خان پور AC کوں درخواست ݙے آئیوں، او نہیں سݨدے۔ ہݨ اساݙے تے مہربانی کرو، انصاف کرو اساݙے نال۔ انصاف تے آوو۔ اساں غریب لوک ہیسے، رن ذال ہاں، بیوہ ہاں، نکے میرے ٻچے چھوہرے ݙوہرے ہن۔ اساکوں غریب لوک ہیسے، ساݙے پچھوں لڳ پئے، اساکوں ناجائز دھمکیاں ݙیندن، مارݨ کیتے بھڄ امدن۔ مہربان تھیوے نا ساݙے تے، SHO ساݙے تے تعاون کرے، مہربان تھیوے، اساں پرچہ کرے، اساں دھاں ݙیوں، ساݙی دھاں نہیں سݨدے۔ آئی تساں لاؤ۔